قراءة الفاجر والمنافق وأصواتهم وتلاوتهم لا يجاوز حناجرهم. وبه قال حدثنا عقبة بن خالد قال حدثنا همام قال حدثنا قتادة قال حدثنا أنس بن مالك مثل المؤمن الذي يقرأ القرآن كالترجة طعمها طيب وريحها طيب، والذي لا يقرأ القرآن كالقعر طعمها طيب وريح ولا ريح لها. ومثل الفاجر الذي يقرأ القرآن كمثل الريحانة ريحها طيب وطعمها مر. ومثل الفاجر الذي لا يقرأ القرآن كمثل الحمولة طعمها مر ولا ريح لها. وبه قال حدثنا علي قال حدثنا هشام قال أخبرنا معمر عن الزهري وقال حدثني أحمد بن صالح قال حدثنا عبس قال حدثنا صالح قال أخبرني يحيى بن عروة بن الزبير أنه سمع عتبة بن الزبير أنه قال عائشة رضي الله تعالى عنها سأله ناس النبي صلى الله عليه وسلم عن الكفار فقال إنه ليسوا بشيء، فقالوا يا رسول الله فإنهم يحدثون بالشيء يكون حقا. قال النبي صلى الله عليه وسلم تلك الكلمة من الحق يخطفها الجني فيقررها في أذنه مليء كقرقرة الزجاجة فيخلقون فيه أكثر من 100 كلبة. দেখো তুমি যেহেতু সারা বছর লাগাতার 2 ঘন্টা 3 ঘন্টা পড়ছো এখন সময় কম 18 জন যদি হাদিস পড়া আমরা দিও আছে যদি আমি মনে করি আপনার মহাদিস স্যারে হাদিস দিও করে রাখবা আর তুমি যাই লোকে বলে দিলা और इसमें एक फायदा ये भी है कि चूंकि हदीस पढ़ने के 2 तरीके हैं, एक तो क़िराअतुल तिलमीज़ है, जो शागिर्द है वो पढ़े, जिसको क़िराअत अला शेख भी कहा जाता है। नहीं, क़िराअतुल तिलमीज़ अला शेख ये पहला तरीका है। और दूसरा तरीका हदीस पढ़ने का क़िराअतुल शेख अला तिलमीज़। तो अगर मैं पढ़ूं और साथ में आप हजरात रिपीट करेंगे तो जो हदीस पढ़ने के 2 तरीके हैं, दोनों तरीके पर मुख्तसर से वक्त में अमल हो जाएगा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। बाब क़ौलिल्लाहि अज़्ज़ व जल ونضع الموازين القسط ليوم القيامة وأن أعمال